ملک‌نیاز ورندیلین سالاردی، آتین چاپیب قئیقاجیدان چالاردی. قیرغی تکین گدیک باشین آلاردی. دولاییا قیزلار آچیب پنجره، پنجره‌لرده نه گؤزل منظره. حیدر بابا، کندین تویون توتاندا، قیز گلینلر حنا پیلته ساتاندا، بی گلینه دامدان آلما آتاندا، منیم ده او قیزلاریندا گؤزوم وار، آشیقلارین سازلاریندا سؤزوم وار. حیدر بابا، حیدر بابا، بولاقلارین یارپیزی، بوستانلارین گولبسری قارپیزی، چرچیلرین آغ ناباتی، ساققیزی، ایندی ده وار داماغیمدا داد وئرر، ایتکین گئدن گونلریمدن یاد وئرر. بایرام ایدی، گئجه قوشو اوخوردو، آداخلی قیز بی جورابین توخوردو، هر کس شالین بیر باجادان سوخوردو. آی، نه گؤزل قایدایدی شال ساللاماق، بی شالینا بایراملیغین باغلاماق. شال ایسته‌دیم، شال ایسته‌دیم، من ده ائوده آغلادیم. بیر شال آلیب تئز بئلیمه باغلادیم. غلام‌گیله قاچدیم، شالی ساللادیم. فاطما خالا منه جوراب باغلادی، خان ننه‌می یادا سالیب آغلادی. حیدر بابا، میز ممدین باغچاسی، باغچالارین تورشا شیرین آلچاسی، گلینلرین دوزمه‌لری تاخچاسی، هئی دوزولور گؤزلریمین رفینده، خیمه وورور خاطره‌لر صفینده. بایرام اولوب قیزیل پالچیق ازرلر، ناققیش ووروب اوتاقلاری بزرلر. تاخچالارا دوزمه‌لری دوزرلر. قیز گلینین فیندیقچاسی، حناسی، هوسلنر آناسی، قایناناسی. باکیچی‌نین سؤزو، سووو، کاغاذی، اینکلرین بولاماسی، آغیزی، چرشنبه‌نین گیردکانی، مویزی. قیزلار دئیر: «آتیل باتیل چرشنبه، آینا کیمی بختیم آچیل چرشنبه.» یومورتانی گؤیچک گوللو بویاردیق. چاققیشدیریب سینانلارین سویاردیق. اویناماقدان بیرجه مگر دویاردیق. علی منه یاشیل آشیق وئرردی. میرزا منه نوروز گولو درردی. نوروزعلی خرمنده ول سورردی، گاهدان یئنیب کولشلری کورردی، داغدان دا بیر چوبان ایتی هورردی. اوندا گؤردون اولاق آیاق ساخلادی، داغا باخیب قولاقلارینی شاخلادی. آخشام باشی ناخیر ایلان گلنده، قودوقلاری چکیب ووراردیق بنده، ناخیر کئچیب گئدیب یئتنده کنده، حیوانلاری چیلپاق مینیب قوواردیق، سؤز چیخسایدی سینه گیریب سوواردیق. یاز گئجه‌سی چایدا سولار شاریلدار، داش قیه‌لر سئلده آشیب خاریلدار. قارانلیقدا قوردون گؤزو پاریلدار، ایتلر گؤردون قوردو سئچیب اولاشدی، قورد دا گؤردون قالخیب گدیکدن آشدی. قیش گئجه‌سی تؤوله‌لرین اوتاغی، کتلی‌لرین اوتوراغی، یاتاغی، بوخاریدا یانار اوتون یاناغی. شبچره‌سی، گیردکانی، ایده‌سی، کندی باسار گولوب دانیشماق سسی. شجاع خال‌اوغلونون باکی سوقتی، دامدا قوران سماوری صحبتی، یادیمدادیر شصلی قدی قامتی. جون عمه جون، تویو دؤنوب یاس اولدو، ننه قیزین بخت آیناسی کاس اولدو. حیدر بابا، ننه قیزین گؤزلری، رخشنده‌نین شیرین-شیرین سؤزلری، تورکو دئدیم، اوخوسونلار اؤزلری. بیلسینلر کی، آدام گئدر، آد قالار، یاخشی پیسدن آغیزدا بیر داد قالار. یاز قاباغی گون گونئیی دؤینده، کند اوشاغی قار گولله‌سین سؤونده، کورکچیلر داغدا کورک زوونده، منیم روحوم ائله بیلین اوردادیر، کهلیک کیمین باتیب قالیب قاردادیر. قاری ننه اوزاداندا ایشینی، گون بولوددا اییرردی تئشینی. قورد قوجالیب چکدیرنده دیشینی، سورو قالخیب دولاییدان آشاردی، بایدالارین سوتو آشیب داشاردی. خجه سلطان عمه دیشین قیساردی، ملا باقر عم‌اوغلو تئز میساردی. تندیر یانیب توستو ائوی باساردی. چایدانیمیز ارسین اوسته قایناردی، قووورغامیز ساز ایچینده اویناردی. بوستان پوزوب گتیرردیک آشاغی، دولدوراردیق ائوده تخته طاباغی. تندیرلرده بیشیرردیک قاباغی. اؤزون یئییب توخوملارین چیتداردیق، چوخ یئمکدن لاپ آز قالیب چاتداردیق. ورزغاندان آرمود ساتان گلنده، اوشاقلارین سسی دوشردی کنده، بیز ده بو یاندان ائشیدیب بیلنده، شیللاق آتیب بیر قیشقیریق سالاردیق، بوغدا وئریب آرمودلاردان آلاردیق. میرزه تاغی ایله گئجه گئتدیک سایا، من باخیرام سئلده بوغولموش آیا، بیردن ایشیق دوشدو او تای باغچایا. ای وای دئدیک، قورددو، قاییتدیق قاچدیق، هئچ بیلمه‌دیک نه واخت گدیکدن آشدیق. حیدر بابا، آغاجلارین اوجالدی، آمما حئییف جاوانلارین قوجالدی. توخلولارین آریقلاییب آجالدی، کؤلگه دؤندو، گون باتدی، قاش قارالدی، قوردون گؤزو قارانلیقدا برلدی. ائشیتمیشم یانیر الله چیراغی، دایر اولوب مسجدیزین بولاغی، راحت اولوب کندین ائوی اوشاغی. منصور خانین الی قولو وار اولسون، هاردا قالسا، الله اونا یار اولسون. حیدر بابا، ملا ابراهیم وار یا یوخ؟ مکتب آچار، اوخور اوشاقلار یا یوخ؟ خرمن اوستو مکتبی باغلار یا یوخ؟ مندن آخوندا یئتیررسن سلام، ادبلی بیر سلام ملا کلام. خجه سلطان عمه گئدیب تبریزه، آمما نه تبریز کی گلنمیر بیزه. بالام، دورون، قویاق گئدک ائویمیزه. آغا اؤلدو، توفاغیمیز داغیلدی، قویون اولان یاد گئدیبن ساغیلدی. حیدر بابا، دونیا یالان دونیادیر. سلیماندان، نوحدان قالان دونیادیر. اوغول دوغان، درده سالان دونیادیر. هر کیمسه‌یه هر نه وئریب آلیبدی، افلاطوندان بیر قورو آد قالیبدی. حیدر بابا، یار یولداشلار دؤندولر، بیر-بیر منی چؤلده قویوب چؤندولر، چشمه‌لریم، چیراقلاریم سؤندولر. یامان یئرده گون دؤندو، آخشام اولدو، دونیا منه خرابه‌ی شام اولدو. عم‌اوغلو ایله گئدن گئجه قیپچاغا، آی کی چیخدی، آتلار گلدی اویناغا، دیرماشیردیق داغدان، آشیردیق داغا. مش ممی خان گؤی آتینی اویناتدی، توفنگینی آشیردی، شاققیلداتدی.